Fatim! Yusuf! Yusuf! Shuf! Chérie, je m'adresse à toi. Avec toi, chérie, la vie est belle. قرغ بريطانيا مسقار لندن هاي إلسبيت هل يو انجوين إيجارات؟ Oh, je suis là. يلا سير سكت اني اصلا زال اخضر اني خل اخضر خل اخضر دار مكتار كبير كي ارفضت الله يا كلاس ايور يموتي سوالي يا خلاص وليت يروسم بتخشن
eating cookies. Ich bin da, wo ich lehne, wo ich da getan habe, wo ich da gestehen habe.